إن شاء الله تعالى وحان كبلا بينا آيات ده لبقل طبان إيا الليح إلا لبقل لباتن إيا أفر من سورة البقرة. سورة البقرة فيها أحكام كثير كافر ربنا بعد حديثها كثيرة مركو دم بيسي آيات دي وحال ويدي ماذا ينفقون محيب بحيان مركو وحال جوابي عدي وحلسين لها عدي وحلسين لها وحال يروحات بحين إيسان آبو يهويو قرابة مساكين تدد كانوا عاساسية تكافل بين المجتمع وي ومجتمع أما بلشيدة ميشا كمتوين إسقادته وكمسكين كي يكاو حيسن إيكي وحيسا إسكل نحن ولا داوي ماشا أنه حوي يمركي الدقال كالواجبي ولي الدقال بالي ننكرها ولا قيابا نفسه ددكوين إدبوا أركان waa yanafiya maal ba ku baxaya qarash badan ba ku bixi waxa ku baxaya dad badan ba ku dhimanaya arur badan ba ku agoontoomi dalka ka cinu yimaada laga yaaba marka dhibaatada inta leeg u birdhiga leeyahay khayr bay noqon doontahay kutiba waa la waajibiyay buu alla yiri aleekum dushina alqitaalu dagaalka la waajibiyay inaad cadawga islaamka la dagaalantaan wuu waa dagaalkuna kurhun makruuhun wax la naceb yahay weey أما كرهن وابدب بلفتي صاربه لكم إذن ككره بودين يهاد بعدون عبدين ويدو كوا دقيها بكردي عن تاعي دجال كواجب نمدي سمدي ذا كوما أتكا يدي بعتدي كوا دق وعسى أن تكرهوا إن أبن عدم بعد عكرته شيئا شيئا أبن عدم بعد عكرته وهو شيء قاسين خير لكم خير دين يهاي وعسى أن تحبوا إن أجعلتان بعد عكرته شيئا وح وهو شيء قاسينا شر شرب لكم إذن كأيها دباتها كإيمان إيسا بتلك دقالكو دباتها دفرها بدن وليهي نفط واكد دي سايو وحوي حساب تم بدن بقوب بها يهي لكن خير بإذن يها ليري دقالكو عدو قيد نبا إسكي علي نيسان إفسادكي إيا شركي وادولك كدبر قوي نيسان لبك أقوين إذن قادة وإن داد إذن كالشهيد شهادتنا الله والرب سبحانه وتعالى ولك دقالكو إذن يهي وحوي ليدن كسوا دعمها يمركي دقالك أدقشانو اللي أقاده dagaal yahay nimadiina iyo sidaad u dagaalamaysaan cadawdan dib u candhuuftii soo liqi dagaalkii badar oo kale 312 bay saxaabadu ahaayeen iyo nabigu kum bay ahaayeen qolada kalena hubaysan oo ku soo tala gashay oo saxaabadu waxay ku soo duuleen dadkii ganacsigii uu Abu Sufyaan waday waa looga hoos baxay waxa way dhibaato ku ahayd way ka adkaadeen intii badar ka dambaysay lugumaba soo duulinba badar intii ka dambaysay waxay noqotay haba lagu soo duulo marmare laakiin jasiiratul arab dadkii joogay markaas ay islaamka soo galeen marka dagaalku dhib haduu yahay khayr buu qabaa way waxa laga yaabaa wax inaad jicaysiin bilmeeta dagaalkood iska deysaan oo danihiina iska raacataan tii waxa way cadaw dhan baa idin ku soo duulaya waalid ka adkaan ilaan mujtamaa adduunka ku noole way soo wada nacabiin way soo wada xaasido waa wada damaac meedhaway waalid soo wada damaac waxba iska celin kareemaysan marka shay walibana waa sida ashaa fara badan oo khayr ku jira laakiin marka hore dib u muuqdaa jira dagaalka kaliya ma aha waana waajib marka dagaalku weeyo kutiba waa la waajibiye calaykum dushina alqitaalu dagaal cidda dagaalka u culanta aad la dagaalantaan islaamka dhexdiisa waa kaynu nidi dagaal jihaad kama jiro islaamka dhexdiisa waa fitna jihaadka dagaalka islaamka dhexdiisa ka bilowday waa fitna lagu magacaabaa ima aha jihaad kan waxa weeye cidda u culanta ila la jihaada wey لكم وهو وها أد نعبته إنه أما وهو قتالكن كره دبوا يهي مكروه وحلا نعب يهي ويا لكم إذن كالذين نعب يهي يعني حقنا لقى نعب يهي وكره انتا مستر مركي تهي اسم مفعول كدك مكروه وعسى أن تكرهو إن نعباتان با لقى يابا شيء عن شيء سيدة دقال كوكالي وهو شيء قاتل خير لكم خير إذن يهي وعسى أن تحبوا إن جعلاتان با لقى يابا شيء قال كود بالمثل اسكد يسان ودنيه من الراعتان وهو شيء قاعد شعلاتين شر شر لكم إذن كإذن يهي والله الله سبحانه وتعالى يعلم المسالح مسالح ذي يسيد إذن عنتا إذن في عن الله باعد وأنتم إذنكم لا تعلمون ما أبهم سيدا مسالح هذا كترت أو خير كاه أو وناق أو كبو ليسان إيسان وكل بان إيسان الله باعد سبحانه وتعالى إذنك وحبك ما أبهم ورقا معنا هو حيكار لقان تاي مرد وقال مسالح هذا أبهي wuxuu idin faray iyo wuxuu idin waajib yelo dhan khayr weeye yelo wey ilaah ba masal hada waxan masalaha ku jira in alle idin awri maayo wallahu allah subhanahu wa ta'ala ya'lamu wuxuu og yahay masalixda iyo wixii wanaagsan iyo wixii xun bu kala og yahay
وأنتم لذلك لا تعلمون موقذين مسالحنا موقذين وحالا يدي سؤالا بدن باسورة دن كتير أوه إلا المجتمع يقول جاهلي ها وحبا قدان إنو علم لهم با علم لدل كان مركا الشيء والبقو دي جاهلي أي وحقوق بان شرين بل سيدو شرعك كيه وين يقادان شيء كستو جاهلي وحقوقها يا شرعك سيدو كيه وين يقادان وعلم كرر سوي وحاوي وحاسل لي هاي إلا صدح يتمن سؤالات بي صحابة النبي قويدين دادك الفيد بادية هاي شعلايا صحابة دادك الهرميقة هو إسكا سؤال النبي إني كفا إذي سنبي جعلان هو السؤال بدنين إلا صدح يتمن سؤالات بالله وإن توضى بدن هدين كل قد باهم بقرك وذا شرا يسألونك وحيكو ويدين أيام بالين عن الشهر الحرام بشه حرمة له قتال دقال بيكو ويدين وفيه بشه رحلة قتال تبدل السمال بالله إلا يوم سؤال شو توصو حيقود دقالك bisha dhexdeeda la dagaalamay bisha lafteeda ma dagaalka bisha dhexdeeda dhaca bal ka waran yasaluunaka waxay ku waydiinayaan ani shahri al-haram bisha hurmada leh wa saddex isku xigtay iyo mid gooni ah wa rajab dhul-qa'da iyo dhul-hijja iyo muharram way qital in dagaal bay ku waydiino fihi bisha hurmada leh dhexdiisa ah qul waxa tiraaba layri qitalun dagaal fihi bil hurmada dhexdiisa la dagaalamo kabiirun waa wax weyn ولغان فريده وي وحوين وي او لو دول قادن كارين وسد كهر جوكسي عن سبيل الله الله ودديسي اسلام كلا كهر جوكسد ددكا يو وكفر قالو به بالله لغا غالوغو والمسجد الحرام لغا هر جوكسدو عن سبيل الله داس كوغو عطفنت هاي والمسجد الحرام لغا هر جوكسدو وسد عن المسجد الحرام لغا هر جوكسدو يو اخراج اهله مسجد الحرام كددكيس او لغا سارو منو مسجد كلغا سارو سدا صحابده لوغا ساراي يا اكبر كوين بالحرمه له دغالم عند الله لا تيسالي waxay had ba layri nabiga wuxuu diray ool yare badar wax yar ka hor abdullah ibn jahshi oo nabiga in abtiga baymayna bint abdul muttalib dhashay ba ila sidayd sagaalin ba isku raaceen warqad buu qoray nabiga wuxuu yiri laba ciis markaas ii socota ama meel hebel markaas joogto waad naxla oo kale un baad furi kartaa halkii markuu furay waxa ku qoran soco oo sida yeelo soco aan cidii ku raaci waydo doonto inay soo noqotaan iska noqdo adu sidii bay ku socdeen waa jumaadul aakhir aakhirkeedu weeyaan bisha dambe jumaad la yiraahdo jumaadu saani marka rajab kowdeedii bay noqotay dad bay sarkeen in la yiraahdo awad ibn al hadrami ila uu la socdo ila afar nin amr ibn hadrami waa la dilay labana way soo qabteen midna uu carare wixii ahaysteen way la soo way soo kaxeeyeen nabiga uu yimaadeen marka nabiga markii sifadii loo sheegay nabigu kama aqbalin uu ka xumaaday kama aqbalin marka qoladii saxaabada ahayd aad bay u walbahaareen yahuudiina markaas ay faal meesha ka sameeyeenoo amr ibn hadrami waxay leheen amaratil harb bay leheen hadrami hadaratil harb ninka dilayna waaqid baa la dhihi jiray waqadatil harb bay leheen tafaal bay halka ka sameeyeen saxaabadii marka way yaabeen oo say yeelan bay nabigu waa ka diiday aayadana marka nabiga farij baa loogu faray saxaabadii oo inayna dambi lahayn baa loo sheegay inay ajri leeyihiin aayada dambaa sheegaysa inayna dambi lahayn baa loo sheegay marka macnuhu waxa weeye haddii ay quraashi tiri muhammad wuxuu banaystay bilihii xurmada lahaa waa dhab bil xurmada in dagaal la rido waa dhab la iskuma ogeyn laakiin waxaa ka daran islaamka oo dadka laga horjoogsado allah oo laga gaaloobo masjid xaraamka oo dadkiisa laga horjoogsado oo laga saaro yaa ka sii weyn marka sidaasi asxaabtii farajkii ugu furmo waxay ogaadeen inaanay dambi lahayn oo waxba loo haysan wuxuu leeyahay yasaluunaka waxay ku weydiin cani shahri alxaraami qitaalin dagaal bay ku weydiin fiihi dhexdiisa ah qul waxaa tiraa qitaalun dagaal oo fiihi shahriga xaraamka ayaa kabiir wax weyn weyn waa wax dhib ah weyn wasaddun ka horjoogsi can sabiilillaahi alla wadadiisa laga horjoogsado diinta laga horjoogsado iyo wa kufrun gaalow bihi بالله لغا غالوبو وسد كهرجوكسي عن المسجد الحرام لغا هرجوكسدو iyo way khiraaju ahlihi dadkiisa masjidul haram ka dadkiisa oo laga saaray min xagiisa sida nabi ilaah muhammad iyo saxaabada akbar ka sii way inda allah laantiisa marka waxa way tan waxa way saxaabada dambaba ku qabatay baa leeyin idinku kasbaba sida u yeesheen baa leeyin wal fitnatu fitnada akbar ka weyn min al qatl dilka dilkan ninka iyo labada la dilay fitnada idinku aad sameeyseen oo dadka islaamka diinta ka hor joogsateen oo saxaabada iyo islaamka aad la culowdeen oo masjidul xaraamka dadkii u cunamay aad u diideen yaa ka daran marka waa liidin dili baa la leeyahay
هذا فتنة الجوجين وإذا فتنة ولا دبر قوي ولا لا دجالبه والفتنة فتنة أكبر وكوين من القتل ذلك الله وحينا شجيا ولا يزالون كذول مهيان أما كبف عرقيان يقاتلونكم إن إذا لا دجالمان حتى يردوكم إلى إذن كعليان عن دينكم دين تين إذن كعليان إن استدعوا هذا كرام وهذا كرامه أيده وحي تلمام إيش غاياها قالته يوحي كده دال وحي خربان إلى دين تين إذن كساران مرة باني إن دجال كده جدا وهذا كرامه هذا كرام تاس وحي تصالين إن أنا كريم وإن سيدا سيالي كريم نبي تصالين هذا كرام تاس ما كري كرامه يجو سد دال كأيها يعني وحوي إلى دين تين كساران إن إن دجال كإذن كده ينم يجو خربان لكن واسكع لي نيسانه اسكع لي على ذكير وخيره ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملته وكغايهم إلى الدين تودي يدقن كودا قادته كدين مهيانون فعلي كاماها بركة وحوية هاو التنازلين يكردقن تاين وهي تنازل ما يلدي حولي سقوي ما دام مجرته هاو التنازلين ولا يزالون كالزول مهيان يقاتلونكم إنا إذن لدق علمان حتى يردوكم إلى إذن كعليان عن دينكم دين تين إن يستضعوا هذا كران مكريان ومن يرتدي قفك كن نقضه أو منكم إذنك إذن كميدة عن دينه الدين تيس أو فيموت لنتا وهو إساونا كافر قال ويهي أو قال لماذا كل لنتا فأولئك كوا أصحابي داد ويبربرتي أعمالهم عمليال كودي ويبربرين في الدنيا الدنيا ده يكو بربرينو الدنك دل في سابنانان يوالا قفالانو حربي بو نغني والآخرة آخران أعماشو دي ويبربرتي وحبو مطرس أعماشي إسلام كو قبتين وأولئك كواسين أصحاب النار نار تصاحب بدد وهي ملازمين هم يقف فيها دحدة خالدون وكواري باشان وحوى يقفك الدين تيسا كان نغضو ويبربور حبضيقو أصلاحان ووحى بخا خلو يقان حولو انت يتداقان وحداقان أي ذبردا كل انتان مركا ويبربور وهي وابربور حبوض وابربور وهي كعلمة دو حيليهين هذي قفك انتو قالو بو هذان الدين تي كسو نغضو عمل كيسيه ورمي اوچوغا مسوا كبر براي مردو الدين تي كسو نغضو عمل كيسيه ورمي الله ترينيه علماء بدني وحي لهن مايا عمل كارو ابو بربريبا يحيى هدا كدب كان سدوليا علماء كلنا وحي لهن كما بربرين ولا سوعلين وحا وي هدو مر مرتد بنقد سدونا عمل كوبا وبو بربري حقي لو سوعلين الله وحليا ومن يرتد قفكي كنقد عن دينه منكم يدك حالو يدك مديه عن دينه دينتي سكنقد او فيمد دنت والحال هو كافر قال ويهي فاولئك كو حبدت وي بربرتي اعمالهم عمل يالكودي في الدنيا ادويده كو بربرتي او قال حرب ونقد والآخرة آخرانا ويكبر برطايا وحبو تاريميسو مركا قالك حرب قابو بكدر رانو إساقا ديل كيسابا مركابا يالغو نقاقيا ديل كيسا لغو نقاقيا لكن علماء دو حيليهن مرهدو قفكو ريدوبا وعلاقتو بطلبي قول يا وحيليهن صدح مع الموت قول يا شان شير بالا ويدين بيرهن قول يا بقول يا لباتان عشاء الله ويدين أدو وعلاقتو بطلبي كدبنا وعلا ديلاي وولايكا كواسي أصحاب النار النار أصحاب تيري وي أصحاب حلوغ جيد وملازمين كما فقيان هم يقو فيها النار تدحد خالدون ويكواريا إن الذين كوا آمنوا مؤمنوا بي يو الذين كوا هاجروا هجروا دي مؤمنين تي مهاجرين توا إسلامت وصفل صفل وعط في ويسك برنانتاي إن الذين كوا يعني هجرة إيمان كاللبض وصفة إيهين إن الذي سلبها أهدين إن الذين كوا آمنوا مؤمنوا بي يو الذين كوا هاجروا هجروا دي وجهدوا الدقالم في سبيل الله ألا درتوا الدقالم أولئك كوا النعاس يرجون وحيثجين يان وأي نيادة كوهيانو الله كرجينا يا رحمة الله الله الرحمة دي سيبا رجينا يا والله الله نغفور كيدا فوهيوه وادو الرحمة لك رجينا رحيمون ونحرستوه باشانو صحابة دي بيش حرمة دي لوحد الشيء وحنا صور لعدي بقلب قو قبوشن ومركا هرين ان الدنب لهينو وحبا الله يسم با الله شاقي هذا نوح الله شاقي ني خير رجينا يا نو اي اجر هلا يام با الله شاقي صحابة دي سيدا اللوغة فايدة يجا كلي قودنا مهي عدي صفات على هورداني رحمة الله رجينا يا ويرجين صومها وحوي يرجوه حقا الله وكواجب لكن دتك ويرجين يعني قفنا اسمه هو إنه رحمة الله هلا يقف السبا مشروا مركز هذا درت وين الدلالة ويا معنه إن الذين كوا آمنوا مؤمنوا بي يو الذين كوا هاجروا هجروا دي وجهدوا دقالم في سبيل الله على درت قد دقالم أولئك كوا سيرجون وحيرجين يعني رحمة الله الله الرحمة دي سيبك رجين ألا نهدي وحد رحمة لك رجين أهل رحمة لك رجين ويا محايا هلاي الله غفور كرداف ويرعم حريسته سؤال كلا وحا ليرا يسألونك وحيك ويدين عن الخمر خمر وحا ليرا يوال ما يسيري وحد بلد يطرب كي عيارها نوع عصر العقد لغوك لقاتوه قل وحاد كتر أبا ليري فيه ما دحضوه خمر يميسر كإثم دم بباء كبير نووين
دنبي وين بيليه وهو يقفكو شراب كم مركو عبوه عي يا فلقاد وكوك يدل سلادي يذكر الله وكتجيا ما يصير كنوا ما بين بوجبي قيس وكل سنة هي حالة حرامة إثم كبير بعد حد وضعه يوم منافع ومنفع للناس ذاتك ومنفعة وإثمهما الدم بجودة سه أكبر كون من نفعهما نفع جودة الدم بجودة كون أن خمر جه بالمثل الخمر وحلي ما خمر العقل عرب نخد نفسه كف سري الخمر ما خمر العقل بل كخمر جبر جاء شوقي أنا بخي يتمرته يا لجس ما ينشري وحوي بحال بطع ليه هذا ملب كالجس ما يعني وشري لكن وحل الله وحي تخدير كينا أما عقل دبول كينا يا مرقان يا نشاط كينا أما عجز كينا فهو خمر وي وحل روجها هذا وحل عبها هذا وحل سكور بديها هذا وحل القى هذا كل وحوي ومخدر واسد أسود مرك خمر جمرك لوس ومر مرسني مرك أهر شيء وهذا شيء عادي أيها يا خلق فربنا كل نغمان مرك لي الحرامين ماي ويا لا ما فوق كره لا ما بخي كره لكن شيء عقيده يدين عهدو يحي marka u horeysa amar ba la saaraya waa laga baxaya marka khamrigu waxa ay caado balaadatay bay ahay markii horeysa waxa la soo hadal qaaday wa min samaratin nakhil wal a'nab tattaqiduna sakaran wa rizqan hasana wa suratu ata amrullah suratu an-nahl marka taasu baraarujin bay ahay waa haram lagu ma bilaabin baraarujin bay ahaydo waxa lagu waashay inay tahay marka waalidona dadku way la xuntahay kadib waxa dhacday ba la yiri آياتنا يا هذا نتمت أنت النبي قال سؤال ولا يدي بالخبر جوا إحنا وغشك يا آياتنا نتمت آياتنا نوحي شقي سي دم ببالغوش شقي لكن وحرام لقمرنا واقين مركن كي دونا نوسك داي كي دونا نوسك عبي شري مركو هذا عدالة عبد الرحمن بن عوف قال ما ارتقى هذا مرك شراب كل عبد الله يرمي القامي بحوي ينن تكي رهدين نكي بوح أغري يقول يا أيها الكافرون أعبد ما تعبدون بو أغري سعد بن أبي وقاسنا مال أنت يكون عبّين يقول أن صار يصف عنه يسوق بينه لف بالغ ونفته وقرك يملها لقى نفته مركها وحاتمد يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى مرك آيات داس وحي عريري دي خمر عبدي سي صلاة هو يسكت الدويه مرك لما ده صلاة دين تقول ده حيس ما قادوا إن تل عبوا الله من قامين هذنا لم يجلس ما قاد لما ده صلاة ده حضور دور كي يوحى أكل فوق يا صباحا marka deeqofku marku subaxa tukado duhurkii baa ku soo socda khamri ma cabay marku duhurka tukado casarkii baa ku soo socda marka ciisaaga la tukado waa la saaday marka khamrigii baa waqtigeedi yaraado waa la ciriiri dadkuna markii wixii uu ka caado dhigtay uu u googooyo uu ka xisa dhiciba markay halka marayso oo meesha marayso yaa la dul saaray marka suuratul maida aayada ku jirta la dul saaray fa hal antum muntahu wa rijsun min ash-shaytan fa hal antum muntahu balay khamrigu marka heerarka kala duwan buu soo maray marka khamrigu waa wixii aqliga daboola weyn waa dhibaato weey khamrigu wax jira weyn fa midalan hadda mukhadaraadku iska fara badan yihiin qaadku kala hadii la soo qaado qaadka insha Allah had waqtiga loo kale dad fara badan oo muslimiin oo wada niyad wanaagsan oo aad u daacaysa oo fiican baa baalka yaa cuna marka sida darteed waa xaraam si toos ah loogu dulsaari ma hayo ilaa ruuxu daacwad buu kala qayb galay ha daacwad buu kala qayb galay والروح في علو ونكسل ومسلم ولا الكاء مركي إنه حجه يبلو شيء بس فمان تساسي وقانا يا وكنت لقي إساقا مركز دم بيسكت ديني مركز دادو ونكسل وبقول في وتدبات وبقول في سديتا داد كنشات كارداد دمية ويفي عينه ويوناكسينه مركز وحرام ستوسة سيدا القرآن كوبا خمرك وحرام ستوسة أمر دهين مركي هوري مركز وحالي وحجه يبهل كيو وحدي باتبه دم بولي هاي هالي إسكت دايين ولانها إن شاء الله تعالى يسألونك وحيكو ويديني عن الخمر الخمر جاي كويدين أول ما يصير ما يصير ك بالك ما يصير ك وعيارها نقول لكم كلقات الدبلدة هي طرب ك هي شح هي وحاك سوقات قل وحاتنا فيه ما نحضر هذا اسم دمب باء كبير نوين دمب وين باء وحن خصوصا هاي تكتيجا نشيخه وشاتك وحرام شن يتضبط ك شاتك وحرام بنقول به تري نبا ويدي مش مركان مال شاد لقوا عنوان فردنا لكن أنا يا شيخ ما نعنين wuxuu khamriga jaadku maxaa xaram ha xaram ka dhigay buu awyadaaba way cunay jireen iyo aftiyada ay wuxuu ma aan ogeyn hadaan la joogo waxay cunayeen waan garan lahay laakiin adigu waa ka xaram buu ku yidhi sidaas oo kale marka wuxuu ogeyn jaadku inkastoo inuu waa xaram inaan hadda ku dhawaaqayn baasku waa mukhaddar khamrigu waxay sameeyay sameeya dadka cunay kaliya u fiirso dadka cunay caadi ma aha marka aad aragso waa si gooni ah weey marka khamriga iyo maysirka waa sidaas
قل فيهما اسم كبير ذنب وين با قف مركو عبو شراب كخمر عبو مرقامو وحوي حمان كسو كوكي كرا وح كسو حنبو كوكي كرا وحال شيغي قصا اهان انن دا عايسن جيريو ميل جوغي اي غواري اوديرتي فارينو غواد كالي اوديرتي وحاي كو تيري هبل ادنو مرخاتي كعدي دو نلا جوغتي دا كالاي غوري بو اوغو تاغو غوريي باي هوستا كغا خيدتاي غلاس خمرينا و اغ يالا ويل يارينا و لا جوغا وحاي تيري انيغا اي فرحومه اما خمرغا عب اما ويل كان ديل باي تيري صدخ لا مي دوراي تيري و هو امليي اني خمرغو اوغا يير سهلانتاي خمرغي بو عبداي iyadiina markaas soo horay kaga badi isiyadi yiri wiilkiina wuu dilalay waa qiso waa wax caadi ah weyn al khamru um al khaba'ith wa khatar way khamru marka waxa la wixii muqaddar ah dhanina waa sidaa weyn allah wuxuu leeyahay waa manaaficu manfa' yaal baa linaasi dadka u manfa'a wa ismuhuma dambigooduna akbaruki ka weyn way manaaficu ma wax tarkooda dambigoodi wax tarkooda wax tarko dambigooda ka weyn dambiga ka soo gaaray hada waa idinka xaraam daaya lama dhihin waxa la wixii mujtamaa oo caadi ah yaani dadka caadi ah oo farabadan oo in badan baahsan waxaas inta badan dibba lama xaraamayo way wayasalunaka waxay ku waydiinayaan maada shaygi yunfiquuna ay bixinayaan quf qul waxa tira al afwa inta idin sahlanaata bixiyad afigu asalaha waa wixii ziyada way marka wixii idin fududaada bixiya su'aashii hore waxay ahayd markii waxay bixiyaan ay waydiyeen meelahi loo eeli lahaa baa loo sheegay tan waxa la yiri qadarkii ay bixin lahaayeen way marka afigaas wuxuu noqon kara de hadduu ruux shaqala yaho nolol maalmeedka oo maalintii soo saaro caawiyo iyo bari wixii isaga ciyaalkiisa ku filan baa dheeri hadduu hantiile yahayna sanad wixii ku filan buu meel dhiganayaa wixii kale waa bixinaya ama lix bilood ama yuu ugu talagalayaa weyn yasalunaka waxay ku weydiinayaan maadaa shayga yunfiquuna ay bixinayaa qul waxaa tidhaahdaa al afwa intii sahlan bixiya wixii sahlan ma tayasara lakum wixii aad bixin kartaa waa waxaan qalbigu una karaahaysanayn walbahaar idin ku beeraynay kadalika sidaas cadcad yubayinullahu alla idin ku cadeeyey lakum idinka alaayaati aayadaha saasu idin ku cadeeyey allah subxaanahu wa tacaala aayadihi iyo axkaamkii iyo wixii lagu dhaqmi lahaa kulli waa inoo wada cadeeyey kadalika sidaasu yubayinullahu alla u cadeeyey lakum idinka alaayaati aayadaha idin ku cadeeyey lacallakum tatafakkaruuna si aad u fikirtaan fidya wal aakhirat akhriya duma si aad uga fikirtaan macnaha waxa weeye akhriya adun aad ka fikirtaan adun kaliya ha ka fikirina way haddaad adun kaliya ka fikirtaan oo sadaqada ciishataan oo jihaadka ka tagtaan oo khayraad oo dhan ka tagtaan qabrigiina iska cabtaan waa fikrad xun akhriya adunba ka fikira way waa adunkana nolol wanaagsan saad ugu noolaan lahaydeen aakhirana waxaad alla la horsegi lahaydeen labadaba ku fikiraan aayadaha waxaa la idinku cadaynayaa inaad akhriya adunba ku fikirtaan oo aad adunkana ku dhaqantaan aakharana alla wax u geysataan baa laidinka doonaya labadaba ka fikir mid kaliya ha ka fikirin يبين الله لكم لعلكم تتفكرون سيعد فكرتان في الدنيا والآخرة ويسألونك وحي كوي ديني عن اليتامى أغانتي كوي ديني وحول هذا وحي ليس وي ديني قل وحات رابا لير إصلاح حقاج أما صوب لهم إيجا الله صوبيو وحول هذا يهانتي دودي إيجا لفتو دل دقاليو يا خير خير بدن وإن تخالدوهم هداد اسكدر سنتان إذنك إيجا دهدان اسكدر سنتان فإخوانكم وليه وإنب ماله waxa la yidhi markii la yidhi maalka agoonta ku wacunayna ma ayaa kulun fi bidoon markii la yidhi naar bay cunayaan iyo loolata kulo maalal iyo taama yaa dad fara badan oo agoon gacanta ku hayo isku dambi xugmiyeeno agoontii baa gooni wax loogu soocay laa wal wal isku dhex jireen marka agoonkii raashinkiisi markii loo bislayo wixii cunumay wixii kale wuu ka xumaan ileen cid cunumaysa waa la daadin tii bay nabiga weydiinayaan marka alla wuxuu yidhi idinkoo gooni haddaad ugu dhaqaalaysaan waa sax islaaxu lahum khayr inaad goonidooda wax uga haysaan oo ugu dhaqaalaysaan oo ugu fiicnaysaan oo ugu ganacsataan waa sax laakiin waxba idan ka cunin laakiin haddaad isku darsataan waa waalaalihiin oo dhib mal isku darsigaasina waa inuu yahay iyaga dantooda waa inuu yahay agoonta waa in loogu danaynay haddaad adigu agoonta ku danaysanayso maya marka waa kala leeyahay mufsid iyo muslix alla waa kala ogyahay baa leeyahay isku darsiga ujeedadu hadday tahay inaad waxoogay iyaga ka shaxaadato lama rabo waa inaad iyaga dantooda ay tahay ood waxu hagaajisan way يسألونك عن اليتامى بيك ويدين قل وحات لا إصلاح صوب لهم يجا وحلو صوبيو يا خير خير بدن وإن تخالدوهم هداد كدر سنتان إن تخالدوهم ومفعولك هداد يجا كدر سنتان معنى وحوي هداد كدر سنتان في إخوانكم ولا ليهم وي وحد بات تامل إن أس كدر سنتان دوي ولا لاتهم ولا لقرابي ولا لدينيد بأ والله ألا نيعلم وحوقي هاي المفسد قفك وحبيسك من المصلح قفك وحقاجيه كوغيهي الله كلا اوغيهي ومسلح
ujeedada isugu darsanaysan hadii ifsaad tahay oo xoolaha agoonta aad ku ifsaadinayso Allah waa ku ogyahay hadaa islaax uga jeedana Allah waa ku ogyahay kuwa law sha Allah Allah haduu doono la'anatakum wa idin dibilaha oo seel loo dibilaha sidan si ka daran baa idin ilaahay oo isku mana darsan kartaan farahana kama qaadi kartaan baa idin dhihna hadaa isku darsataan oo xoolahooda afka gelisaan dhibaato way hadaa gooni uga hayn weydaan dhibaato idin Allah idin keenay la si kala idin amri laha haduu Allah doono waa idin dibilaha إن الله الله سبحانه وتعالى عزيز غالب ويسيد الدون يلعدون كما هم رحم كرتو حكيم كي حكمت لويه شيء ولبسيد كفر سنية هيكو سمعي ولو شاء الله الله هدود دونه لعنتكم وإذن دبلها أمر كلو إذن سين لها أنصدنا هين اسكو درس باليدين وقلاده يقولين أدوا هيسان اسكو من الدرسان كرام فرهنا كما قاد كرتان باب اليدين ديه لها إن الله الله عزيز كغالب ويه حكيم وفلسر ولا تنكحوا ha u guurinina aan ilaahde walaa tankixu ha guursanina al mushrikaati gabdhaha mushrikaatka ha guursanina hatta yu'minna ila ay rumayaan wala amatun addon mu'minatun wa mu'minada khayrun ka khayr badan min mushrikatin gabdh mushrikada walaw a'jabatkum habaydin yaab galiso maalkeeda iyo nasabkeeda iyo xasabkeeda iyo quruxdeeda habaydin yaab galise addonta mu'minada ka fiican iimaanka wax loo dhigalama hayo gabdhaha mushrikaadka culimadu waxay leeyihiin ehlu kitaabtii baan ku jirin oo mushrikaadkana waa mushrikiintii kale ehlu kitaabka waa la ogol yahay in gabdhahooda la guursado wala tankihu ha guursanina al mushrikaati gabdhaha mushrikaadka hatta yu'minna ila ay rumayaan ay mu'miniin noqdaan wala amatun addon mu'minatun wa mu'minada ya khayrun ka khayr badan min mushrikatin gabadh mushrikada walaw ajabatkum hadhihi haba idin yaab galise ولا تنكحوها أجورننا المشركين الرجع مشركين تا حتى يؤمنوا إلى إرهمية ولا عبد أضون مؤمن أو مؤمنة يا خير كخير بدل من مشركين قال مشرك ولو عجبكم هذه يبقى لي مال كيس يحسب كيس وين بركة ما يكمل معناه ده رجع قبلها مسلمات كا إن قال له جوري معها قبلها مشركات كنا يرجع مؤمنين تيه جور سدان معها marka qaldayadana waxay ahayd markii makkah la joogay gabdhaha qofka gabadha ninkeedu muslimo wal iska qabi jiray ila 6 sano sanadkii 6aad hijrada intii laga soo gaaro waxa weeye guurka cusub in la bilaabo baa la ogolayn shirkiga oo mushrikad cusub in la guursadaan la ogolayn mushrikiinta in la iska qabo waa la ogolaa maxaa yeelay islaamku markuu makkah joogay ee mujtamac gooni isu taagi karo isku filan ma aheyn qolo walba waxa way wiil waliba reerkoodii buu la joogay gabadh waliba qolodoodii baa ahayd marka isfura lama dhihin bariga hore sanadkii 6aad ee hijrada baa waya la yiri wixii gaala ah ee gabdho mushrikiin ah la furo walaa tumsiku bicisa milka waafiri baa la marka haday gabdho muslimiin ragga muslimiinta gabdha xagga uga galaan iyagu habbixiye gabdhaha xoolahi ku baxay iyagana wixii ka soo galasiya way diideen marka gaaladii marka wixii muuminiintu ay hayeen bay ninkii u celinayaan marka mushrikii la qabay iyo gabadhii mushrikada ay ninkii mushrika ahaa waqtiga intii ka horeysay oo isa sii qabay islaanimada ko intay muslimeen islaanimada ko hor lama kala furin marka meeshan waxa la leeyahay ma guursan kartaan baa la leeyahay meeshan ha u dhawaanina marka macnaha ku jira waxa way gabadha mushrikada ehlu kitaabka waa la guursan karaa iyaga ehlu kitaabka waa sakaraa yidhiin oo abdullah bin umar wuxuu leeyahay gabadh inuu ilaahay ciise yahay u haysata anuu shirki ka weyn ma ogi buu laakiin waa la guursan karaa Umar bin Khattab uu ka furi jiray gabdhaha kitaabiyadka ninkii fura marka macnaha waxa weeye gabadha muslimka waxaan mushriga loogu ogoleyn ilmihii wuxuu ku abtirsanayaa ninkii buu ku abtirsan gabadha uu la guuriyo reerkoodii qoyskoodii dadkoodii buu ula tagi alkaaba inay ka fidnowdaan laga yaab laakiin gabadha kitaabiyada oo gaasha marka la guursanayo waa la soo kaxaysano reerkoodii buu ninku iyo magaaladoodii buu keensanayaa inay islaam noqotaaba dhici karta sidaas oo kale الله مركه وحليه ولا تنكحوها أجورننا المشركين قبلها رجع مشركين تا حتى يؤمنوا إلى رميان ولا عبد أدون مؤمن ومؤمنة يا خير كخير بدل من مشرك مشرك ولو أعجبكم هبدي يبقى لي حق حوليس يا هنتديس ماشا ولا تنكحوا المشركين الإمام الشافعي يا آية كلب ولا تعضلوهن أيه وقد لي شنية قبل إن إن يد إسقورين كرين ولي يد أجورين مو يعني إن إسقورين كرين waana sidaasaa saxiixa waligeeda guurinay hadii wali loo waayana culimada meesha joogta guurinaya oo wali loo waayo ilmata waligeedu haduu meel fog jiruna ka iman karaynin ama maxbuus yahay ama warba laga haynin waligeedii islaamka meesha jooga guurinaya way
لكن ولجيدي أو شجع إن يدو إسبيرو سماية أو مركو ولجو فجيه وحلوجن بالمثل عايشة أو كلا سيدا موطأ وشجع يو كبر ولا الكيد ودل عبد الرحمن يعني إنك صاد دونك إنك يبي سيسيو حفلة دي بي قبته يو وحوي مرخاتيال كي يدك يبي سوي ورانو دوبر بان مركا هاي هبل أمهري بي ترين إنك قبر أمهري وابهد بان مغنا مركا هو مغنا وين الله وحلي يا محل لولي يا مشركين تهك جورسنين قبرها أما قبلها إسلام كه أقولننا أولئك كواسي مشركين تاهم يدعون وحي أقوب باقيان عدة قرصتها إلى النار النار بأقوب باقي قال لي ما أقوب باقي أو قبلني مسلمان جاهد مركو مشرك قرصته ولا تقول هير كود ولا تقول هري بكر راعي بهذا يدون قبلني مسلم كه هادين مشرك لو قرينا واسد أو كله نار بأقوب باقي كوكو سبويا أولئك كواسي يدعون وحي دتك أوجيري إلى النار والله ألا يدعوه أقوب باقي أما أقوي يري إلى الجنة جنة أقوي يري والمغفرة الذنب الداف بإذنه إرادة ديسي إذن كيسي وافجين تيس الله إنتو كوي يري مغفرة إيا جنة يهدنك وافجين مركا أدوك حق دون تهيوه والله يدعو إلى الجنة والمغفرة بأقوي يري بإذنه ما أمل كيسي إرادة ديسي مركا وحوي الله سدا يري سدا الله يلو إسلام كهيس كور سدوه ويبينو ألاو عدين آياتي آيديس أما ووب عدي للناس دادكو عدي لعلهم يتذكرون سيئوا أنتمان يبين الله الله عديي آياته آياته سيبوا عديي ومضارع فعلك لكن هو عديي للناس يددكوا عديي لعلهم يتذكرون سيئوا أنتمان آياته وحالينا وشرح علينا وعدين إنه وأنتنو كدق النووي سؤال كلي ويسألونك وحيكو ويديني عن المحيض حيضك يكو ويديني وحا حيضك اللي يراهده هذا وحيضك لفتي سيكنو قل وحاتنا هو حيضك آذن قرن ويو وسخ ويو وادب فاعتزلوا النساء هوانك كدهرادا في المحيض حيل كفيغيس كدهرادا المحيض داسو اني ظرف كي تالغا يابا في زمان الحيض حيل كوقت جيسا كدهرادا اما في مكان الحيض ماشا حيل كو يالا كدهرادا ولا تقربوهن قبلها ودواننا حتى يطرن الى الدهربانو ديغو كغو فيدا تظهرن مركي الدهربانو قبيستان فاتوهن اوتغا من حيث ميل أمركم الله ألا إذن أمري يعني أمر ليس دول صار من ماشو ألا إذن حلالي يبقى لغن تاين حيثك هو واحد شراء الدبيعي وهو أنك ألا كود دبيعي وين وانشفاء هين ويان مركا يهود با وحي آمن سنايين قبل دون مركا حيثك ليهين إن أنقور قل لقلين دبد الله صار والله لا سيحن وحلا لعنين نصار أنا وحي آمن سنايين حيثك نون ربا لهين عادقوا يساقاها مركا سيب مسلمين توي دينيان محاسين يلا بيدهين وقتك حالك سينو معاملنا الله وحيد وحيلك وادبوي شفره ويا ولا اوغادك فجي دمر كبا شيف او يحي هدي حيلك وقتيسا وحلا سميو كدهرادا ليدها وين في المحيل وقتك حالك اما زمنك حالك اما مكانك حالك كدهرادا مركي وقتك اسدع ولا تقربوهن او دوانينا لي حتى يظهرن الى اي ظاهروبان وديغو كغو سيده علماء كو فسيرين مركي ايدا سيده ليدي يا دد بدن بقى وحيو فهمين هاو دواني ذا للاليا انت بدل الله ساري انت حيلك تشوه مركا والنبي قال له يمدو حالي يا رسول الله دي قبوب بدن باكرا نركين النوم قيب سمو دان قبله دي بدل وصاره سيدان يلا مركا سال الله شاقول ورسيد اسماءها النبي قال اشار حيو وحو يرين اسنعو كل شيء اللي ادنك احبوه ودي ما يوحك استسمائي وقوشي يوحوال با سيدان سوكالي فاعتزلوا النساء وانك كدر هذا في المحيل في وقت الحيض ولا تقربوهن هؤلاء حتى يطرن إلى الظاهروبه حتى يطرن إلى الظاهروبان وديقوا كقوه مركا ديقوا كقوه انت ينقبي سني سيدي اللي يلي هدام بي الله هينين وحوي واسكا حلالون علماء بدنبا وحي ليهن ما يقبي سلاان دباتوين وقو يران هلا ما يرمي شبي ليهن وقو يران فاتوهن فإذا تظهرن مركا الظاهروبان اغتسال لي مادان فاتوهن اتقا من حيث مال أغتغى أمركم الله ألا إذن أمره وإذن حلاليوي ألا إذن فصحيوي إن الله ألا بسبحانه وتعالى يحب التوابين كوة توبة كانك بذن كيش علوي ويحب المتظاهرين كوة ظهارة قاتنا كيش علوي كوة توبة كان الدنوبة إلي مادن كالتوبة كان كوة ظهارة قاتا وظهارة ذاك كمتها ماشا حيث كل إسكا إلالية ظهارة ذاك كمتها الله سبحانه وتعالى وليلي هاي حيثك وقت جيسة علمدو تتبع تجربة مويانة وحديدة أو حديثة لما هي لكن عادة وحيو بضا انتهى اللي يريك ما ليني يهبين أفر الله تسعبها أيها عادة وإنت بضا وغالبك
والليح أما تدبها بأول وأنت غالبك أقبلنا وشان يتمن بيدانين شان يتمو حي كبدا استحاض الله وحكم بعلماء ذي ساس الشيخين مركا هوين كون بأور هيا هوين كآدو كلا يقاوين الله مركا وحولي هاي وحالي ده دي وقتك حالك وكلان دعو جماعة دول دعو وقتك حالك سيدي اللي يلي وحال يلي هدي وحالك وقتك هوري بلو يهي وآدو فربدن يهينا دينار بو صدقين قفكو هدي وقتك اندنبو وصو يرانو يهينا نسو دينار بو صدقين بألي وصدا سوكالي الله وحولي سبحانه وتعالى نساؤكم هوين كينو حرث بيروي وبير تلال بمشي كدعية سيدا بير تلو تلال يهي تلالو يهين فاتوو تغا حرثكم بيرتي إن أناشيتم سيدا دونتان وقدموا هرم مريا لأنفسكم نفتين عبادة هرم مريا نفتين عبادة وهرم مريا واتقوا الله ألا كبقوا وعلموا أغادة أنكم إذنكم ملاقوه إنا لكل مدونتان أغادة مركب ركب داد أكتا إنا لكل مدونتان داد ديار سينقون وبشر المؤمنين مؤمنين تقو بشارين أيضا وحي تلمامي سيهود با وحي دادين هدي فرسمد هدي يعني حق الدنب اللي استقى وحيه لكن وضده ماشي ونوي المه أحوال بونغ وحي اللي رقم بونغ بي دادين مركب سالي دي سيدة اسمها وابين فاتو حرسكم الناشيتم حق هرئي حق الدنب إيا شيف إيا جون لكن وضده مدون ها هاتا بس يعني ماشي لقرب مري وها ماشي لقرب مري مركب حرسك ووحا وابير تاوين نساؤكم هؤلاء كينو حرث بيروين بيرنا سيدا دون تاو تبعو لكم إذن كي بيريدين فاتو تغا حرثكم بيرتين أن أشيتم سيدا دون تانو تغا لكن هل وضايا لقرب مريوين وقدموا أهر مرصدا لأنفسكم نفتين أهر مرصدا وحال إليها قدموا لأنفسكم تاسيك وصدا دا عقود لأي مادا والله وحو ديبته لكن مركا المئية وحلا تجين أيو كي وحوغي وردي يدعاي وحلا قهر ريسيا لليه ويا الله بري وحساسي على قهر ريسيا لليه لو بيرتي لكن سجود وحور مرسد عليه واتقوا الله الله كبقى واعلموا أجادة أنكم إذا كنتم لقوه الله إن الله كل مدون تان أجادة وبشروا بشارع المؤمنين قفكم مركم ممي خير بدن بورجين ولا تجعلوا الله عرضة لأيمانكم ولا تجعلوا الله الله كدقين عرضة هدف يعني ميلة توكت هدفكم ميشة لتوكتال إذا لأيمانكم دارتين هدفها وقدقين يعني دارتها بدنين وهدفها وقدقين محياتكم دارتان لألّا تبروا إن إذا إحسان سمينين وتتقوا الله كبقين وتصلحوا إذا نشيسين بين الناس عرضا تتأمركي هدف الليلة وحين نغن نبي الله محمد بفسيره هداد وخير كالنارته خير هداد كالنارته وحا سمين مهاية الله مركي خير كي لقوي دوابا نارتي با هديه خير كاد سمين له دوان كالنارتي هديه المثل أبو بكر صديق وكالي مركو كالنارتي مستحين ونقودينين مدارن كرتيب بالي كون نقالين يعني دونين لقودن بالدافو marka ayad urdatan marka la yiraahdo waxay noqon dhaartiina allah allah hadaf uga dhigina dhaartiina idinkoo khayr ka manceeyo war waaban dhaartay sidee sida u yeeli adeena waxa kale lagu fasiraa urdatan haajizan wala taj'alu allah allah ka yeelina urdatan haajiz ama maani la iimaankum dhaartiina maani ha uga yeelina maxaad manciyeysan anta bar isku macnay soo bixi marka wala taj'alu allah allah ka yeelina urdatan hadaf aad ku toogataan لا إيمانكم دارتين والله ناس سيدا ييليا والله ناس سيدا ييل والله وروابا دارتين سيدا خير كاوسمين لا إيمانكم دارتين هدفه هو ييلينا الله أن تبروا لله تتبر لله تبروا سيدا روح سان سمينين وتتقوا ربي وقبقين وتصلحوا بين الناس ذاتك دارتين هذا سيدا وروابا دارتين سيدا سيدا ميهلا لهنا شبيه دارتين الخير كدارتين والله الله سبحانه وتعالى سميعك مغلوي أغواشين عليمك يا ويه نيدي يا عماشي نودن سدا مركه كو عمل فلا الله سبحانه وتعالى.